ملڪ ۾ ڪورونا وائرس تيزي سان پکڙجڻ لڳو، ڪورونا وائرس متاثرن جو انگ 32,044 ٿي ويو، 706 ڄڻا حياتيون وڃائي ويٺا، 555 صحتياب ٿي ويا. وزيراعظم عمران خان جي صدارت ۾ وفاقي ڪابينا جو اجلاس اڄ ٿيندو. ڪابينا جي اجلاس ۾ ست نڪاتي ايجنڊا تي غور ڪيو ويندو، ملڪ جي سياسي ۽ معاشي صورتحال جو جائزو ورتو ويندو، اجلاس ۾ چونڊ سڌارن بابت رپورٽ پيش ڪئي ويندي، ڪابينا اجلاس ۾ 4 مئي تي توانائي ڪميٽي ۽ 6 مئي تي اقتصادي رابطا ڪميٽي جي فيصلن جي منظوري ڏني ويندي، اين I F T ۾ ڀرتين جي لاء درخواست وٺڻ جي تاريخ وڌائڻ ۽ سينٽرل پاور پرچيزنگ ايجنسي جي سي اي او جي مقرري ڪابينا اجلاس جي ايجنڊا ۾ شامل. موتمار ڪورونا وائرس دنيا ۾ وڌيڪ 3007 ماڻهن جون حياتيون ڳڙڪائي ويو. دنيا ۾ وائرس وگهي فوت ٿيلن جو انگ وڌي 2,46,741 ٿي ويو. 24,46,971 ڄڻا متاثر. آمريڪا ۾ وڌيڪ 916 ڄڻا موت جي ور چڙهي ويا. فوتين جو انگ وڌي 81,703 ٿي ويو. فرانس ۾ 263، برازيل ۾ 220، برطانيا ۾ 210، اٽلي ۾ 179، ڪئناڊا ۾ 122، ميڪسيڪو ۾ 112، روس ۾ 94، جرمني ۾ 92، ترڪي ۾ 55، بيلجيم ۾ 51 ۽ ايران ۾ 45 ڄڻا حياتيون وڃائي ويٺا. Army chief general Qamar Javed Bajwa جو ايران جي هٿياربند فوج جي سربراهه سان ميجر جنرل باقري سان ٽيليفونڪ رابطو، پاڪ ايران سرحد ويجهو سيڪيورٽي فورسز تي دهشتگردن جي حملي، سرحدي سيڪيورٽي ۽ ڪورونا صورتحال تي ڳالهيون. I S P R موجب ٻنهي ڪمانڊرن سرحدن تي سيڪيورٽي کي وڌيڪ سخت ڪرڻ جي عزم کي ورجائيندي بارڊر ٽرمينلز ۾ وڌيڪ بهتري جي ضرورت تي ڳالهيون ڪيون. سنڌ ۾ ارڙهين ترميم کي نشانو بڻايو ويو، هي وقت سياست ڪرڻ جو نه آهي، عمران خان پي ٽي آء جو نه پر پوري ملڪ جو وزيراعظم آهي، ڪورونا خلاف سڀ کان اڳ سنڌ حڪومت قدم کنيا، وفاق چيو صوبا پاڻ وائرس کي منهن ڏين، وزيراعظم اجلاس ۾ اچي ها ته بهتر هو، ڪورونا خلاف وڙهندڙ ڊاڪٽرز ۽ پيراميڊيڪل عملي کي سلام ڪيون ٿا، P P chairman Bilawal Bhutto Zardari جو قومي اسيمبلي ۾ خطاب، چوي ٿو اسان جي صحت جو نظام وبا جو مقابلو نه ٿو ڪري سگهي، سنڌ جو گورنر ڪورونا رليف آرڊيننس تي صحيح نه پيو ڪري، سنڌ سرڪار لاڪ ڊائون متاثرن جي مدد ڪرڻ چاهي ٿي. هاڻي سنڌ ڪارڊ نه پر پاڪستان ڪارڊ هلندو، سنڌ جي عوام کي ڪورونا ذريعي ڊيڄاريو ويو، ارڙهين ترميم کانپوء صحت جو شعبو صوبن حوالي آهي، صوبن وٽ ڪورونا کي منهن ڏيڻ جي صلاحيت ناهي، ڪورونا وائرس هڪ چئلينج آهي، پاڪستان سان گڏ دنيا جا ٻيا ملڪ به وائرس جو شڪار آهن، پرڏيهي وزير شاهه محمود قريشي جو قومي اسيمبلي ۾ خطاب، چيائين ڪورونا جي ويڪسين اچڻ ۾ 2 سال لڳي سگهن ٿا، ٻي عالمي جنگ کانپوء دنيا ايترو بحران ناهي ڏٺو، عالمي سطح تي بحران کي منهن ڏنو پيو وڃي. وفاق پرڏيهه مان مليل امداد صوبن ۾ ورهائي، نون ليگ اڳواڻ خواجه آصف جو مطالبو، چوي ٿو ارڙهين ترميم حل ٿيل معاملو آهي، ان کي نه ڇيڙيو وڃي، شاهه محمود قريشي کي سنڌ ڪارڊ جو بيان نه ڏيڻ گهرجي ها. ۽ سنڌ جي مختلف علائقن ۾ روڊ حادثن دوران 3 ڄڻا فوت، ڪوٽ لالو ڀرسان اڻ ڄاتل گاڏي جي ٽڪر ۾ ڪورڪي واسي سڌير ۽ صدام شيخ فوت ٿي ويا. ٿاڻي بولا خان ويجهو اڻ ڄاتل گاڏي جي ٽڪر ۾ رضا محمد خاصخيلي فوت ٿي ويو. حادثن ۾ فوتين جا لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي ڪيا ويا. This headline news is brought to you by. هن ميزبانيء کان وڌيڪ ٻيو تحفو ڇا ٿيندو؟ الميزبان، سچي ميزبان جي سچي سڃاڻ. آپ ڪا همارا برسون ڪا ساٿ نورس. چائنا مان گهرايل هائبرڊ ٻج، وڌيڪ ڦٽڻ جي صلاحيت، بيمارين خلاف قوت مدافعت، پنهنجي علائقي جي بااعتماد ڊيلر کان حاصل ڪريو. مرچ مزيدار ته کاڌو خوشبودار. باهر جو چاهو بدلاء، اندر سي تبديلي لاؤ، وائٽل پيئو، زندگي جيئو. लैला ब्यूटी क्रीम, जो आपके टाइम और पैसों की बचत करे और बनाए आपको खूबसूरत और पुरकशिश, सिर्फ चंद दिनों में। किसान जो खटण गार्ड हाइब्रिड राइस सीट 042 353 202 55। लोगों से फासला रखें और अपने अजीजों को महफूज रखें। यही कोरोना को रोकने का तरीका है।